ڳالهه ٻڌ. ها. بابا مونکي موڪليو اچي ٻڪري کير لاء کپي. ها. ۽ ٻڪري به نسلي هجي ٽيم تي 10 ڪلو کير ڏي جي من بائي ڪدي مينهن جو ٽڪر هڻي مينهن سان. ها اهڙي ٻڪري آهي مون وٽ. پيسا جيڪي لڳن مسئلو ڪونهي آئون ڏيڻ جي لاء تيار آهيان مونکي ٻڪري اصل نسلي کپي چار ٽنگون هجنس ٻه ڪن هجنس ٻه اکيون هجنس. بابا ائين ئي ته هوندو آهي. اڇا ائين ئي هوندو. 30,000 رپئي ٻڪري آهي مون وٽ هڪڙي نسلي 30,000 وي آء پي نسلي ٻڪري. مسئلو ئي ڪونهي توکي 1000 ٻيو وجهي ٿو ڏيان پر ٻڪري مونکي نسلي ها 1000 وجهي ٿو ڏيان. صحيح آهي. ٺيڪ آهي نه. تون پري ٿي بابا. اي بابا ڏس نه ٻڪري ڏس ڪا به اوني وي ڪا خرابي نه نڪري نه. ڪو مسئلو ڪو به ڪونهي گارنٽي ٿو ڏيان. اڇا نه ڪلر ڪهڙو آهي ٻڪري؟ ڳاڙهو ڳاڙهو ڪلر. ڳاڙهو ڪلر آهي. تون پري ٿو ٿي. سڀ ته ڪر تون ٻڪري تواري ٻڪري وڪڻي پيو. اي تون ڇڏ. اڙي گهڻي ۾ پيو ڏي گهڻي ۾؟ چپ ته ڪر گهڻي ۾ پيو ڏي؟ 30,000 ۾. 30,000 ۾؟ بابا هن کي 25,000 مون کان وٺ. ڇڏ پري ٿي نه بابا ڪٽڻ ڪو. هيڏي ڳالهه ٻڌ. ڏس پاڻ ٻنهي سودو هلي پيو نه سودو هلي پيو ته وچ ۾ ٽيون ماڻهو جيڪو هوندو سو ڪٽڻو هوندو آهي. ٻئي جي ڳالهه نه ٻئي ڳالهه نه. واپاري آهيان 25 36. اڙي واپاري پوء هتي اسان کي ته اسان توکي دعوت ڏني آهي بابا تون نڪر ته ٻاهر. نڪر آئون وٺان ٿو وٺان ٿو وٺان ٿو. تون ٻڪري تون ٻڪري ڪائي جي پئسا منهنجي کيسي ۾ پيا آهن. ها پئسا پيا آهن ٻڪري ڪائي جو. هي سودو پنهنجو 40,000. 40,000 رپيا. ڳالهه ٻڌ جڏهن هڪڙي ٻه ماڻهو پاڻ ۾ سودو ڪن پيا ته تو ٽئين ماڻهو جو ڪم ڪونهي وچ ۾ ڳالهائڻ جو. ڌڻي ته تنهنجو واسطو ڪونهي نه هن سان مون سودو ڪري ڇڏيو اسين آئون هن کي وٺي آيو آهيان 50,000 ٺيڪ ڪئي آڱوٺي لاء تو سودو خراب ڪئي خدا جي ڪا مار پئي 50,000 چئي ويو هن کي اسان وٽ ڪونهي 50,000. هيڏانهن اي. چريا چريا ٿي چريا، پيا گهمندا وتون ٿي چريا.